الماضي. رشار ليك صدقة سعودي. ماندي لقد لقد اب چلتے ہیں مندر کے پاس درشن کے لیے مندر میں پہنچ گیا اب تو
ايه ده مندير. Ya, está compa. De llamar a donde está. Compa, está ni bien, ni bien, sale con todo. Sale de quinto cosita. كان مالي راح تسوسو سنديما شو دويت تاني دو شو دو تدين تاني دو تلا يا شو دويت تدين مين بدا مندير برسر کے اندر مندير کے پرسر میں شراب انڈا مرغی کا都自己晓得，都自己吃，俺这边都新做的，现在。耶，拿不住手，都啊，没得人吃。